اور بے عزیز صورت منگم دعا رب اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک رب ایت پوچ ماہ رمضانس اندر دلو سم اطمینانس نماز پڑھن سوت ذکر اللہ کرن سوت تلاوت کرن سوت ایت پوچ ماہ رمضانس اندر پرم نماز ایت پوچ ماہ رمضانس اندر پرم قرآن ایت پوچ ماہ رمضانس اندر کرم ذکر اللہ ایت پوچ ماہ رمضانس اندر پنن چشم جھکوم ایت پوچ ماہ رمضانس پنن کن بچوم بے ہود کلام یم پن پان گنہ مش مش تھو دور تھو یا رسول اللہ بے کیا کرو و ذکر اسم ربہ فصل اللہ بے کرم رب سے ذکر بے کرم رب یاد فصل اللہ بے پر نماز دکام یہ بھی کٹ ہوئی پن پان گنہ مش دور تھو نہ مش کامیابی ذکر اللہ کر یا مش کامیابی نماز پڑھیں اتم مش کامیابی ذات ذو جلال حضرت اللہ مگر رب دفع بل تؤثرون الحياة مگر یہ موت کو دنیا کی زندگی ترجیح یا رسول اللہ یہ می زندگی خاطر نماز اس پڑھیں یہ می زندگی خاطر تلاوت قران اس کروں یہ می زندگی خاطر پن پان اس گناونی دور تھاور امو سمجھی س زندگی معمولی یا رسول اللہ بل تؤثرون الحياة الدنيا امو جتسی دنیا کی زندگی ترجیح یا رسول اللہ امپت والآخرت خیر مگر آخرت چھو بہتر یا رسول اللہ آخرت چھو میں دکھت روت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وابقا والآخرت خیر وابقا آخرت روت آخرت آخرت بہتر بیچک ہمیشہ روزمو یا رسول اللہ یم دنیا ہم کو